انکشاف ہویا ہے۔ اے انکشاف ہویا ہے۔ کتھاں؟ دوش رسول تے۔ دوش رسول تے۔ حسین خود اصول ہے، ٻیٹھے اصول۔ شاباش وطن والے۔ حسین خود اصول ہے، ٻیٹھے اصول تے۔ خادم تیݙی خادم، خادم، خادم تیݙی نماز کوں کیویں رد کرے خدا۔ سجدہ توں کر حسین دے قدماں دی دھوڑ۔ سبحان اللہ۔ یا علی۔ خادم تیݙی نماز کوں، خادم او تیݙی نماز کوں کیویں رد کرے خدا، سجدہ توں کر حسین دے قدماں دی دھوڑ۔ فرمیندن، یا رب، یا رب، یا رب، یا رب، موت توں پہلے میݙی جاگیر میکوں ݙے۔ منظور حسین، یا رب موت توں پہلے میݙی جاگیر، میݙی جاگیر، میݙی جاگیر میکوں ݙے۔ توں سب کجھ کول رکھ اپݨے، میݙا شبیر میکوں ݙے۔ میں نوکر ہاں میݙا سئیاں۔ کیا معرفت ہے۔ قبر وچ منکر نکیر آون نہ آون، کوئی ضرورت نہیں۔ کوئی ضرورت نہیں۔ پر ضرورت کیا ہے؟ جیندا چہرہ ہے تئیں وانگوں، اوہا تصویر میکوں۔ انکساری التجا۔ زندگی دراز ہووے۔ ماشاءاللہ۔ میں مجلس دا بانی ہاں، اے میݙے سردار بھرا ہن، میں انہیں دا نیاز مند، اے ساݙا فخر ہن جی۔ تو میں قصیدہ پیش کرنا، قصیدہ سرزمین کوفہ، کوفے دے ٻاہر ہک اہل ایمان، ایسا اہل ایمان جیں کل ایمان کوں اپݨے پاسے مائل کیتے۔ سݨدے ٻیٹھے ہو؟ کیا بات ہے، اڄ تساں ٻہوں حق ادا ٻیٹھے کرے۔ تے جشن پڑھ پڑھ اساں اے چونکہ اپݨی مجلس جو ہے، بانی جو ہے، توجہ ہے ابا سائیں، ماشاءاللہ۔ اے پرسوں کیا تریے ݙینہہ ہے۔ سرزمین کوفہ، میݙے وطن والے، واہ، میݙے پاسے ݙکھائے۔ میݙی جیڑھی ذاکری ہے، میݙی، میں فقیر دی، او موجودہ وقت کائنی، جیڑھی شے میݙے کولوں ہے۔ اونویں تو بہت بڑی۔